جنهن مايا ممتا تجي سڀ تي ڀيو اداس. ڪهو نانڪ سن ري منا، تنهن گهٽ برهم نواس. چوندا، اچ مان ان انسان جي نشاني ڏسائي، جنهن جي هردي ۾ پرتک پرماتما وسي ٿو. چوندا، جنهن مايا ممتا تجي، جنهن جي اندر مايا جو موهه ناهي. ڀاء، ان جي اندر لالچ ناهي، پرماتما سان پريت هئس، پرماتما جي ويچارن سان پريت هئس. چئي ته جنهن مايا ممتا تجي، جنهن مايا سان پيار ڇڏي ڏنو. سڀ تي ڀيو اداس، پاڻ کي وشيه وڪارن کان پري رکيائين. جنهن مايا ممتا تجي، سڀ تي ڀيو اداس، ڪئو نانڪ سو نريمنا. تنهن گهٽ برهم نواس، ان جي هردي ۾ پرتک روپ تي پرماتما وسي ٿو، ڇاڪاڻ جڏهن اهو مايا جي موهه کان پاسو ڪندو نه، وشيه وڪارن کان پاسو ڪندو نه ته ان جي اندر ۾ جيڪي گڻ هوندا نه اهي پرگٽ ٿيندا، ظاهر ٿيندا ۽ اهو دنيا ۾ جيڪي به ڪم ڪندو نه پرماتما جي انوسار ڪم ڪندو. سو واهگرو جي ڪا خالصا، واهگرو جي ڪي فتح.